بزاف ناس كي نهضر معاهم، انا وحده ما كنتش نعرف، par exemple هذه سكمبلا، هذه فنيق، هذه كاين هذا تراث قديم وبدا يتنسى. C'est vrai que c'est coûteux، بصح تقدري تبداي بال zéro، تقدري تبداي peu de moyens. C'est ياسمين Art، les gens connaissent. نرسم لوحات فنيه، الرسم على الخشب، زخرفه على الخشب. Donc بديت نرسم ملي كنت صغيره، كنت نحب بزاف، كانت هوايتي الرسم. نرسم بالالوان، بالاقلام ملونه، ب la peinture، voilà. Et donc ومن بعد تفرغت لهوايتي complètement، j'ai arrêté même الخدمه parce que يتطلب بزاف الوقت. اول رسمه رسمتها c'était جمل، voilà. C'était du style naïf، بريء، وفيه une touche تاع l'ornement، تاع الزخرفه. Donc كبرت في عائله فنيه، الوالده ترسم، دير لوحات فنيه، الاخ تاني يدير la bande dessinée. Donc كبرت وانا نشوفهم. Déjà il faut savoir que ça fait 2 ans برك ملي بديت تفرغت الرسم، و surtout الرسم على الخشب، الزخرفه. Dégâts كاين، voilà، كاين بزاف dégâts. On apprend، نغلطوا بزاف و j'apprends، je continue d'apprendre. Déjà الزبائن تاعي كي يشوفوا الخدمه تاعي كيفاش بديت وكيفاش دوكا رجعت، يقولوا لي c'est une autre personne كامل، بنادم واحد اخر، ماشي انت اللي كنتي ترسمي هذاك. انا تاني des fois نقول يخا انا كنت نرسم انا هكذا. Donc voilà، يديفلوبا et j'encourage déjà par la même occasion اللي عنده هوايه، déjà اللي عنده حب للفن، ça veut dire يقدر يتعلم، voilà. Donc بزاف ناس كي نهضر معاهم، انا وحده ما كنتش نعرف، par exemple هذه سكمبلا، هذه فنيق، هذه كاين هذا تراث قديم وبدا يتنسى. Donc ماذا بيا déjà je partage localement et ان شاء الله plus tard à l'international، pourquoi pas، comme les autres pays كيما يبارطاجيو هما ثقافتهم، la culture تاعهم، هنا تاني نبارطاجيو la culture تاعنا. Donc البدايه تاعي c'était vraiment في les réseaux sociaux. Donc بديت j'étais un peu timide، donc même pour les expositions ما كنتش نكسبوزي، donc الناس ما كانوش يعرفوني. بديت في les réseaux sociaux، je travaille ونبارطاجي اعمالي، الناس شافوا، بداو les followers يزيدوا، وهذه هي، و je me suis faite des clients، الحمد لله. Alors الشهر هذا c'est شهر التراث الجزائري، donc بهذه المناسبه حبيت انايا نعرض الاعمال تاعي. كي يبعثوا لك des gens enregistrement sur Instagram، يقول لك vraiment c'est magnifique، parce que je fais بزاف la livraison. Donc يشوفوها في التصويره بالك حاجه، ومن بعد تزيد تبان لهم كي يشدوها حاجه واحده اخرى. Donc les retours تاعهم ils étaient très très touchants et positifs، الحمد لله. والله كاين وحده انسانه من باتنا، يعني بعثت لها هكذاك des coffrets وقعدت غير تشكر فيا وتعاود لي، parce que voilà، c'était très touchant de sa part. Le thème تاع l'exposition هذه c'est إحياء التراث القديم بلمسة من العصرنة. Donc انايا ce que je propose طابع le mauresque جزائري، mais بنظره تاع العصرنه. Donc في اللوحات تاوعي c'est vous trouvez بزاف طبيعه. Je suis très attachée l'environnement et contre le gaspillage et le plastique. Donc انا j'essaye à partir de cet art de revivre، احياء التراث الجزائري، parce que صح راهو منسي بزاف. وانا وحده c'est lors de هادو les dernières 2 années تعلمت بزاف حاجات على التراث تاعنا ما كنتش نعرفو. Donc j'encourage les artistes et les artisans اللي déjà qui ont un don يتعلموا في حاجات يخطفوا. انا ثاني ما بديتش في هذا le style، بصح حبيت نتعلم هذا le style. Sincèrement الفن هذايا c'est vrai que c'est coûteux، بصح تقدري تبداي بال zéro، تقدري تبداي peu de moyens.